وفاقي وزير محمد اورنگزيب جي صدارت ۾ نيويارڪ کان وڊيو لنڪ ذريعي اجلاس ۾ حڪومت استعمال ٿيل پراڻين گاڏين جي ڪمرشل امپورٽ تي اهم فيصلو ڪيو آهي. آء سي سي پنج سال پراڻين گاڏين جي امپورٽ جي اجازت جون 2026 تائين ڏئي ڇڏي. پراڻين گاڏين جي امپورٽ تي ڪسٽم ڊيوٽي سان گڏ 40% ريگيوليٽري ڊيوٽي لاڳو ڪرڻ جو فيصلو ڪيو ويو آهي. پي پي جي اڳواڻن جي پريس ڪانفرنس تي پنجاب جي اطلاعات واري وزير عظميٰ بخاري جو سخت ردعمل سامهون اچي ويو. هن چيو آهي ته هڪ طرف پيپلز پارٽي چئي رهي آهي ته ملڪ ۾ ڪڻڪ ضايع ٿي وئي آهي، ٻئي پاسي چئي رهيا آهيو ته جيڪا به ڪڻڪ آهي اها ٻاهر موڪلي وڃي، ان کي ٻوڏ جي سياست چيو ويندو آهي. بلاول ڀٽو زرداري مريم نواز جي ڪارڪردگي تي تعريف ڪئي، اهو ئي سبب آهي جو سنڌ جي عوام خواهش ڪري ٿي ته انهن وٽ به مريم نواز جهڙي وزيراعليٰ هجي. بلوچستان جي وڏي وزير Sarfaraz Bugti Islamabad ۾ supreme court bar association پاران منعقد ٿيل پريس ڪانفرنس ۾ خطاب ڪندي چيو ته بلوچستان بابت 40 سالن کان ڳالهيون ڪيون پيون وڃن پر اهي سچ ناهن، دهشتگردن جو ڪو به قبيلو موجود ناهي، بلوچستان کي پارليامينٽ کان پنهنجا حق سياسي جدوجهد ذريعي حاصل ٿيا، 21 جون 2001 تي بلوچستان ۾ ڪئمپ قائم ڪيا ويا. سال 2008 جي اليڪشن ۾ سڀ کان وڌيڪ پرامن اليڪشن بلوچستان ۾ ٿيا آهن، پاڪستان خلاف نفرت پکيڙي پئي وڃي، بلوچستان جي صورت ۾ ڪيترائي ملڪ آهن، پاڪستان کي ٽوڙڻ جي ڪوشش نه بلڪه بلوچستان جي عوام نظام کي تبديل ڪرڻ چاهي ٿي. I S P R موجب آمريڪي ٻيڙو U S S Wayne E Meyer ٻن ڏينهن جي دوري تي ڪراچي پورٽ پهچي ويو، پاڪستان نيوي جي اعليٰ عملدارن ۽ آمريڪي چارج ڊي افيئرز سميت سفارتي عملي ٻيڙي جو استقبال ڪيو. دوري جو مقصد ٻنهي بحري فوجن وچ ۾ لاڳاپن کي وڌائڻ آهي. آمريڪي ٻيڙي جو دورو خطي ۾ امن ڪرڻ لاء گڏيل ڪوششون وڌائيندو. پنجاب حڪومت جي درخواست تي وفاقي حڪومت صوبي ۾ ٻوڏ سبب ٿيندڙ نقصان جي سروي لاء پاڪ فوج کي منظوري ڏئي ڇڏي. وفاقي حڪومت پنجاب حڪومت کي فوج جي مقرري لاء باضابطا حڪم جاري ڪيا آهن. صوبي جي 27 ضلعن ۾ نقصان جي سروي لاء فوج کان مدد ورتي ويندي. ٻوڏ سبب ٿيل نقصان جو اندازو لڳائڻ لاء گڏيل سروي ٽيم جو حصو هوندي. سروي ۾ انساني جانن، فصلن، چوپائي مال ۽ انفراسٽرڪچر کي ٿيندڙ نقصان جا تفصيل ورتا ويندا.